مزید تفصیلات دیگ ءِ واستہ بشیر بلوچ گوں ما ہمراہداری کنگ ءَ۔ جی بشیر۔ جی بالکل بینش، اے کستیں جیکب آباد ءِ نواحی علاقہ ایں، کریم بخش کھوسہ ءِ کستیں مین کستیں ہمے کستیں سڑک ایں، ہماندی کستیں تقریباً سندھ بلوچستان ءِ کستیں مزنیں کستیں مخلوق ءِ کستیں آمد و رفت بیوخ ایں۔ ہما کستیں سندھ بلوچستان ءَ ملائینگ وارو کستیں مانجھی پور سڑک ءِ کستیں تعمیراتی کار کستیں ہمایوں کستیں تمام باز تاخیر ایں، مبینہ کرپشن خلافا کستیں وقتی کستیں کریم بخش کھوسہ ءِ کستیں جہمنندیں کستیں مخلوق ہماندی کستیں تاجر ہماندی مخلوقاں کستیں شٹر بند کستیں ہڑتال کھدو، کریم بخش شہر مکمل طور بند کھدے۔ ہما کستیں ٹھیکیدار ءِ کستیں مبینہ کرپشن خلافا۔ آئیں گوشگ ہمے کستیں تقریباً مین سڑک ایں، ہمے دی کستیں ہمے سندھ بلوچستان ءَ ملائینگ وارو سڑک ایں، ہما 28 کلومیٹر سرا کستیں ہما کستیں سڑک کستیں ہما 28 کلومیٹر حدود ایں۔ ہمائی کستیں، ہمائی گوشگ 2013 ہم کستیں 1 ارب 23 کروڑ ءِ کستیں، ہمائی کستیں ہما ٹھیکہ بیثہ، ہما ٹینڈر بیثہ، لیکن بدقسمتی آ کستیں ہمائی کستیں کار کستیں ہما ٹھیکیدارا کستیں ہما تقریباً 15 سے 20 پرسنٹ کھدو کستیں ہما رگو چکر بیثہ شدہ، ہما سجویں فنڈز کستیں مبینہ طور کستیں ہما کستیں ہڑپ کھدا، ہما کرپشن کھدا، ہمائی وجہ ہی کستیں ہما دی ہمے مخلوق ءَ ہمے گوشگ کہ مئے کستیں روز کستیں ہمے کستیں یک حادثہ کستیں ہمے سڑک ہما دگے ہما روڈ ءِ کستیں جوڑ نہ بیگ وجہ کستیں ہر روز کستیں حادثات مئے کستیں مارا کستیں پیش آغاں، کئی کستیں ہمے حادثات وجہ ہی کستیں مردم مرتگاں، ہما دا کئی کستیں زخمی بیسگاں۔ ہمائی علاوہ آئی ہمیت گوشگا جدیں کستیں شفا کستیں ہمے دی کستیں گزر بیگیں مئے تو ہماندا کستیں ہمے دا ڈیلی کستیں ہر شف کستیں واردات بیگا، ہماندا کستیں ناشناسیں مردم بیگا، ہماندی گزوخیں کستیں مردمان کستیں ہر شف کستیں ہمے لٹک کستیں روز معمول بڑسی ایں۔ آ ہمے کستیں، ہاں، ضلع انتظامیہ بھی یا کستیں سندھ حکومت خلافا، ٹھیکیدار خلافا کستیں، آہاں کستیں مزنیں کستیں شدید نعرے بازی کھدا بینش۔ آئی ہمیت گوشگ ہمے کہ اے کستیں، آہاں ہمے مطالبہ کھدا، آئی ہمے گوشگ کہ مئے کستیں ہمے کستیں سڑک ءِ کستیں تعمیراتی کارا کستیں جلد از جلد مکمل کنن۔ اے مبینہ طور کستیں انوالو کستیں ہما ٹھیکیدار خلاف دی کستیں کاروائی بھی تاکہ آئندہ واسطہ کستیں کس کستیں ہمے طرح کستیں دومی کستیں ہمے طرح معاملات کستیں روڈائیں کستیں کرپشن نہ بھی، ہمشی روک تھام خاطرہ کستیں اگر ہمشی خلاف کاروائی بھی آئندہ کستیں ہمے طرح کستیں مسئلہ ہمے دیم نہ کھاں۔ جی بینش۔ اچھا بشیر، مارا بگوش کہ اے منصوبہ ءِ ٹھیکیدار کئے بوتا؟ جی بینش، بالکل ہماندی کستیں ہمے کریم بخش ءِ کستیں جہمنندی ہماندی مخلوق ءِ گوشگا ہمیشی کو نامہ بدائینگا رزاق بہرانی کستیں نام ءِ ہما ٹھیکیدارے، ہمائیاں کستیں ہمشی ہم کستیں ہما مبینہ طور کستیں کرپشن کھدا، ہمائی گوشگا ہما کستیں ہمائیاں کستیں مزن مردمائی کستیں ہما کستیں، اگر گوش جی سندھ حکومت ءِ کستیں مبینہ طور کستیں ہماندا کستیں ہمشیں کستیں مخلوق ءِ ہما منتخب نمائندہ ایں کستیں ہمائی ہر دست ایں، ہمائی وجہ ءَ کستیں اے ٹیما تک کستیں ہمائی خلاف کوئی کاروائی نہ بیسا۔ اکھر استا گستو شدہ 2013 ہم کستیں ہمے کستیں ٹینڈر منظور بیسا، ہمے روڈ ءِ کستیں 1 ارب 23 کروڑ روپے کستیں اکھریں مزنیں کستیں فنڈ ایر بیسا۔ لیکن ہمائی ہمے کرپشن کھدا، بدقسمتی آ گوں اے ٹیما تک ہمائی خلاف کستیں کوئی کاروائی نہ بیسا۔ ہمائی جی بینش۔ باز منتوار بشیر بلوچ اپڈیٹ دیگ ءِ واستہ۔ جیکب آباد ءِ رپورٹ ءَ بشیر بلوچ اپڈیٹ دیگ ءَ کہ جیکب آباد ءِ دمگ دلمراد مانجھی پور روڈ ءِ جوڑ نہ کنگ ءُ زرانی وروچر کنگ ءِ ہلاف ءَ ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ مزنیں کساسے ءَ ننداک ءُ زہرشانی کنگ بوتگ ءُ دربندیں ہڑتال کنگ بوتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ 2013 ءَ اے روڈ ءِ منظوری دیگ بوتگ، بلے کروڑ ءَ کلدار ءِ بجٹ مختص کنگ بوتگ، انگت ءَ کار است ءُ نیم بندگی، ٹھیکیدار ءَ کار نیم بندگ کتگ ءُ یلہ داتگ کہ چریشی سبب ءَ ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ ننداک جنگ بوتگ۔ تاں وہدے کہ ٹھیکیدار ءَ چہ جست ءُ پرس کنگ نہ بیت، آیانی گوشگ ہمشی کہ مئے ننداک برجاہ بیت اور ما اے گپ ءَ داں سرکار ءَ تک سر کنیں تاکہ احتساب کنگ بہ بیت ایشی ءَ، آئندہ آؤکیں روچ ءَ کسے چش کت مہ کنت۔